سیدا، یا سیدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ فی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا ومعینا، حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الٰہی ذکر قبول فرما، حاضرین دے گناہ معاف فرما، بانیان دی محنت قبول فرما۔ ساݙے بیٹے، ساݙے عزیز باقر علی نصرت دی مالک زندگی دراز فرما۔ آواز، کلام، عزت، آبرو وچ اضافہ فرما۔ بزرگاں دا سایہ اوندے سراں تے قائم و دائم فرما۔ اللہ انہاں ساریاں دے مرحومین دے درجات بلند فرما۔ بے اولاداں نوں صاحب اولاد فرما۔ تھکے ٻیٹھے ہو، آمین نہیں وے پئے آہدے۔ ہر عبادت دا جیڑھا جُڳ ہے، او دعا ہے۔ بابا، ڈبل آواز بند کر۔ کوئی بھی عبادت کیتی ونڄے، اوندا جُڳ، ٻولو، پنج ٹائم حکم ملے نا سئیں، بندہ اللہ دے گھر اچ ونڄے، اتھاں نماز پڑھے، نماز پڑھݨ دے بعد دعا نہ منگے، تاں او مالک ہی فرشتیاں کوں حکم ݙیندا ہے کہ نماز اس بندے دے منہ تے مارو۔ ایندا میرے گھر اچ آوݨ دا مقصد اے ہے، میں ایندا قریب رب ہاں، اے میݙا بندہ ہے، اے کچھ منگے، میں 14 دے خالق کوں ݙیندے لطف آوے۔ کیڑھی کوں میں تہاݙے کول ذاکری مناوݨی ہے؟ منہ تساں بھیڑی ٻیٹھے ہو، ہونٹھ تہاݙے ہلدے نہیں۔ مجلس حسین اچ جیڑھا بندہ آندے، او کچھ منگݨ واسطے آندے، کچھ پنݨ واسطے آندے۔ اتھاں اے نوابی دی جا نہیں جو توں نواب بݨ کے ٻاہویں یا میں نواب بݨ کے آ کے پڑھاں۔ اتھاں بات ہی کوئی وکھرے رنگ دی ہے۔ جیڑھا بندہ حاضر ٻیٹھے تھیا، توں اتھاں نواب بݨ ٻاہندیں، جیڑھا اتھوں دا نواب ہے، او حسین ابن علی ہے۔ اے تیݙیاں کوٹھیاں، تیݙیاں کاراں، تیݙے مربعے، تیݙی جاگیر، تیݙی جائیداد، 14 تیݙی اے ݙیکھݨ نہیں آندے، 14 تیݙی نیت ݙیکھݨ آندے۔ کوئی تھوڑا جیہا مجلس والا ماحول بݨاؤ۔ کوئی 15 ذاکر تاں میں وی سݨی ٻیٹھاں تے تساں ایمانو ایمانی سݨدے ٻیٹھے ہو۔ خدا دے بندے، تساں قدیمی عزادار ہو۔ تساں سارے، سارے۔ یا علی مولا مشکل کشا۔ نیت ݙیکھݨا، تیری حیثیت نہیں ݙیہدے۔ اے تاں ایݙے وݙے لجپال ہن، ایݙے وݙے کریم ہن، زبان تے قابو کر ٻاہویں، چانڈیے نال نہیں ٻولݨا، اپݨی ذاکری تے ناز نہیں، 14 دی عطا تے ناز ہے۔ بنداں دے سہارے والی ذاکری نہیں، 14 توں پنی ہوئی ذاکری ہے۔ جیڑھا بندہ مجلس حسین اچ حاضر ٻیٹھے تھیا، 14 ایݙے وݙے کریم ہن، رشتے اچ لڳدی کجھ نہی، دور دی وستی ہئی، انہاں دے در تے آئی ہے، نیت جو پسند آ ڳئی ہے، ماں دے بغیر کدی ٻولے ہی نہیں۔ ٻولو۔ کوئی تھوڑا جیہاں ٻولو تاں کوئی پڑھے۔ جی قبلہ۔ نیت پسند آئی۔ دور دی وستی ہے، رشتے چ لڳدی کجھ نہیں۔ بھائی جان، در تے آئی ہے، نیت پسند آ ڳئی، ماں دے بغیر ٻلیندے ہیں۔ یار، تیکوں کیسا علی دا منݨ والا ہووݨا چاہیدا ہے، تیکوں کیسا شیعہ ہووݨا چاہیدا ہے۔ 14 دے در تے آندیں تے اتھاں نواب بݨ کے ٻہندیں۔ اے منگݨ دی جا ہے۔ 14 دا مالک اللہ تہاݙے مرحومین دے درجات بلند فرما۔ اللہ مریضاں کوں صحت عطا فرما۔ بالخصوص میرے استاد محترم حاجی زوار ناصر عباس نوتک کوں مالک مکمل صحت عطا فرما۔ اے سارے دن دی ڈیوٹی، نوکری، 14 دا مالک اللہ اپݨی بارگاہ اچ قبول و منظور فرما۔ میرا اللہ، اساں منگݨے اپݨے ظرف دے مطابق، تساں عطا کرݨے اپݨی شان دے مطابق۔ اساں سارے گناہگار ہیں، توں کریم ہیں، محتاج دعا ہیں۔ ساݙیاں دعائیں کوں شرف قبولیت عطا فرما۔ پردے والے وارث دا جلدی ظہور فرما۔ قابل بݨا امام دی زیارت توں مشرف ہو سکیے۔ اللہم صل علی محمد و آل محمد۔ اڳاں تھیو تھوڑا۔ آؤ میݙے ہاں نال لڳو، اتھ، اتھ ٻہو۔ اے ہتھ ٻدھی کھڑا۔ اڳاں تھیو۔ او بابا، اڳاں تھیو۔ سائیں، اتھاں آؤ۔ نہیں، اتھاں لطف نہیں آندا پیا، اتھاں۔ تساں۔ میں گھنݨی ہے تہاݙے کول دعا۔ ذاتی مجلس ہے، خود بانی ہے، بانی دی حیثیت نال حاضری ہے۔ وقت ہی بہت تھوڑا بچ ڳئے تے مجلس ہی بار بار حکم ہے جو پوری پڑھو۔ پوری سݨدے ہو یا ادھوری؟ اللہ تہاکوں وسدا رکھے۔ تہاݙے نال ساݙیاں بہاراں، تہاݙے نال ساݙیاں رونقاں۔ اللہ تہاکوں کہیں دا محتاج نہ کرے۔ بصرے دا وسدا شخص ہے، نام ہے عبداللہ۔ اے بندہ ہر سال امام نقی علیہ الصلوٰۃ والسلام دی زیارت واسطے ویندے سامرے۔ صلوات تاں پڑھو اچھا امام دے۔ کیونکہ نیت دے حوالے نال میں ڳل کیتی ہے نا، تاں میݙا روح بݨ ڳئے بھئی ہک نیت والی بات ہی تہاکوں سݨائی ونڄوں۔ اوندے بعد چاچا رڄ کے مصائب چا پڑھدے ہیں۔ تے میں اپݨے پیارے بھائی دے حوالے ممبر کراں، بی بی the بہت مہر یافتہ نوحہ خوان، مولا ڈھیر عزتاں ݙیویس، کمی اڳے ہی کوئی نہیں، رسول دی دھی سفر بے خطر فرماوے۔ توجہ ہے میری گزارش؟ نام ہے عبداللہ، ویندے امام دی زیارت واسطے۔ قابو تھی ٻہہ، نہیں ٻولݨا۔ سارے دن جیڑھا آہدے میں زبان اپݨی تے علی علی آݨ ہی نہیں سڳا۔ تیکوں چپ تے ماݨ، میکوں شام آلی سیݨ دی چوکھٹ تے ماݨ۔ جیڑھا بندہ مجلس حسین اچ حاضر ٻیٹھے، چپ نہیں ویندا، اعلان کردے، ڳلی، کوچے، بازار، ہر چوک تے اعلان کر کے آہدے، لوگو، میں جا رہے امام دی زیارت واسطے، میں جا رہے امام دی زیارت واسطے۔ ہک سال اعلان کریندا کریندا ہک ڳلی دے موڑ اچ ہے، اس موڑ دے نال ہک گھر ہے، اس گھر اچ ہک ضعیفہ رہندی ہے جیندی کمر جھکی ہوئی ہے۔ پچھلے تسیں سݨدے ٻیٹھے ہو۔ ہیلو۔ میں جا رہے امام دی زیارت واسطے۔ ضعیفہ دے کناں تے آواز ڳئی، ہتھ اچ سوٹی پاتی، کمر سدھی کیتی، مومن سݙویندے، ٻیٹھا مجلس اچ ہیں، علی علی کیویں نہ کریں، کمر جو کڑکارا گھدے، منہ اچوں ہکو لفظ نکلے، یا علی حسنین جیونی۔ ہاں ہاں، کیا بات ہے تہاݙے سݨن دی بھائی، یا علی حسنین جیونی۔ سفر شروع۔ اے میݙا گھنٹے دا مضمون ہے جیڑھا میں پڑھدا کھڑاں تے میں مکائی کھڑے، نیڑے لائی کھڑے۔ سفر شروع۔ اس در تے آئی اے جس گھر وچوں اعلان تھیا ہے۔ عبداللہ دی۔ دق الباب عبداللہ ٻاہر، ضعیفہ دا چہرہ ݙٹھا، پریشان تھی ڳیا۔ اوں آکھے، ضعیف ݙاڈھی، کمر تیݙی جھکی ہوئی، میرے بوہے تے توں کیویں آئی؟ اوں آکھے، اے ݙسا، اعلان تیں کیتا ہے؟ ٻولو یار میرے نال۔ شام دے ویلے میں تاں 10 وڄے صبح والی مجلس کھڑا پڑھداں۔ بابا جی دعا فرمیسو۔ اس آکھے، اعلان تیں کیتا ہے؟ اس آکھے، جی ہا۔ اوں آکھے، میں سݨے امام دو پیا ویندیں۔ اس آکھے، جی ہا۔ اوں آکھے، میں سݨے کوئی تحفے گھن ویندیں۔ ہائے، ہائے۔ اس آکھے، جی ہا۔ اوں آکھے، چا پڑھ کے سݨا، کیڑھے کیڑھے تحفے گھن ویندیں؟ عبداللہ آکھے، بسم اللہ الرحمن الرحیم۔ امام دو وینداں سونا، امام دو وینداں چاندی، امام دو وینداں عبا، امام دو وینداں نعلین، امام دو وینداں کئی ہزار دی نقدی۔ جے میݙا گھر، جے میݙا وطن، جے میݙے اپݨے میݙے نال اس سطر تے نہ ٻولے، تاں میکوں ملک آلاں کول کوئی امید کوئی نہیں۔ میکوں منبر دی عظمت دی قسم ہے، سونا، چاندی، عبا، نعلین، کئی ہزار دی نقدی۔ جیڑھے ویلے سݨیس، عبداللہ دے پاسے ݙیکھ کے آہدی ہے، بڑے بڑے تحفے گھن ویندیں، جے کوئی چیز میں ضعیفہ چا ݙیواں، گھدی ویسیں؟ کیا ماحول ہے بھائی مجلس دا، تساں تاں جنت بݨا ݙتی ہے۔ مولا صحت ݙیوے بھائی۔ اس آکھے، گھدی ویسیں؟ اس آکھے، کیوں نہ گھن ویساں؟ ڳل عقیدے دی ہے، ڳل نیت دی ہے، ڳل پیساں تے نہیں، ڳل کوٹھیاں تے نہیں، ڳل کاراں تے نہیں، ڳل مربعاں تے نہیں، ڳل نیت تے ہے۔ جیڑھا مجلس حسین اچ حاضر ٻیٹھے، میݙی ذاکری اچ توں فضیلت آلی سوہݨی سطر بھئی کوئی نہیں جیڑھی پڑھاں، میݙے گھر والے میکوں دعا ݙیون۔ بسم اللہ پڑھ کے سڄا ہتھ جیب اچ پاتے، اتھوں دینار کڈھے، عبداللہ دے ہتھ تے رکھݨ لڳی، اوں ہتھ پچھاں ولا گھدا۔ میں کتنی جلدی کراں تے تیݙی تھکاوٹ توں ݙیکھاں۔ ہتھ پچھاں تے ولا، غصے تھی ڳیا۔ اوں آکھیا، امام دو وینداں، سونا لے وینداں، چاندی لے وینداں، عبا لے وینداں، نعلین لے وینداں، کئی ہزار دی نقدی لے وینداں۔ میرے بوہے تے توں رہیں، دینار ہکو گھن آئیں، تیکوں خالی ولاواں، میکوں تاں شرم آندی ہے، میرے بوہے تے دینار ہکو گھن آئیں۔ سر بلند کر کے آہدی ہے، اے ڳلاں توں پیا کردیں، او نیت ݙیہدن، حیثیت نہیں ݙیہدے۔ اللہ اکبر، کیا بات ہے، تہاݙے سݨݨ دی کیا بات ہے۔ حیدری۔ میں اس ویلے بڑی روح نال کھڑا مجلس پڑھدا، بڑے روح نال۔ تے تساں جیڑھا نعرہ مارے تے میݙا روح آہدے بھائی تھائیں ختم چو۔ یا علی۔ اس آکھے، او نیت ݙیہدن، حیثیت۔ ایݙے توں تساں سوہݨا سݨے، تے میں تہاݙا کہیں دا ٻال پتر ہاں تے کہیں دا بھرا ہاں، تے کھڑے میں دعا دے لالچ واسطے ہاں، تے وت میں سوہݨیاں سطراں پڑھی کیوں نہ ونڄاں؟ اس آکھے، او نیت ݙیہدن، حیثیت نہیں ݙیہدے۔ سر بلند کر کے پئی آہدی ہے، تیکوں پئی آہدی ہاں، میݙا ایہو ہکو دینار توں گھدی ونڄ، قبول کرے فبہا، نہیں تاں میݙا دینار واپس ولائی آویں۔ ہݨ جیڑھا ہتھ ٻدھی ٻیٹھا ہے، او میکوں کتھاں دعا کرݨی ہے تے کتھاں داد ݙیوݨی ہے؟ جیڑھا ہݨ اے جیلے آپ ہی ٹیک لڳا ٻیٹھا ہے، بس اوندے کول معافی ہے بھائی۔ حیدری۔ او آکھے، گھن ونڄ۔ بڑا پریشان تھی ڳیا۔ او آکھے، بھئی ݙیکھو بھائی، پہلے سال ہی دینار ہکو، ایݙا وݙا دعویٰ، پتہ نہیں راز کیا ہے۔ او آکھے، سوچ نہیں، انہاں کوں من۔ کوئی نہیں وے ٻیٹھے۔ او آکھے، توں جیڑھی ڳل کھڑا سوچیندیں، انہاں کوں سوچݨا نہیں، انہاں کوں منݨا ہے۔ گھن ونڄ، قبول کرے فبہا، نہیں تاں واپس ولے۔ ہݨ کتھاں پڑھاں سطر تے بندے علی علی کرن۔ او دینار جیڑھا ہئی نا، او ضعیفہ دا، او باقی امانتاں ڳٹھڑی اچ، تے جیڑھا ضعیفہ دا دینار ہے، اوکوں جیب اچ گھتس۔ توں تھک پئیں تے میں تیݙے نالوں زیادہ تھکا کھڑاں۔ سامرے پہنچے، تیرا میرا امام مصلیٰ عبادت تے ٻیٹھے۔ امام نماز مکائی، عبداللہ قدماں تے ہتھ رکھے۔ سلام۔ مولا فرمائے، میرے ہی سلام۔ مولا، جیویں اڳے آندا، اوویں ریت میں کوئی تحفے لے آیاں تے تہاݙے تک پہنچاوݨا چاہنداں۔ ایہا سطر تاں میݙی مرضی نال سݨیں چا۔ جے تیݙی تھکاوٹ چا کے میں دشمن دے ویڑھے نہ بھکاواں تاں میں شام آلی سیݨ دی چوکھٹ نہیں چمی۔ مولا فرمائے، بسم اللہ ݙے۔ ڳٹھڑی کھولی ویرݨ، ڳٹھڑی کھول کے آہدے، مولا، اے سونا تہاݙے فلاں نوکر ݙتا ہے۔ مولا فرمائے، اوہدی مہربانی۔ اے چاندی تہاݙے فلاں نوکر ݙتی۔ مولا فرمائے، اوہدی مہربانی۔ اے کئی ہزار دی نقدی تہاݙے فلاں نوکر ݙتی۔ مولا فرمائے، اوہدی مہربانی۔ مولا، اے کئی ہزار دی نقدی تہاݙے فلاں نوکر ݙتی۔ مولا فرمائے، اوہدی مہربانی۔ تیݙی چپ دی قسم ہے، ساریاں امانتاں ݙتیاں، ضعیفہ دا دینار نہیں ݙتا۔ تھوڑی دیر توں تیرا میرا امام خاموش رہے۔ تھوڑی دیر دے بعد عبداللہ دو ݙیکھ کے آہدے، سوچ متاں کوئی شے رہ ڳئی ہووے۔ اے ہے میݙے پڑھݨ دا لطف رشید جیویں۔ بابا چن سائیں۔ سوچ متاں کوئی شے۔ ہتھ مارݨ پئے ڳیا، اوں آکھیا، مولا جو کجھ میݙے کول ہئی میں ݙے چھوڑے۔ میں منت دا عادی نہ جو میں تیکوں ایویں ہتھ ٻنھ کے آکھاں کھڑوتا، ٻول، ٻول میݙے نال۔ نہ، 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 نہ۔ دل ہتھیلی تے آ کے علی علی نہ کرے تاں میں شام آلی سیݨ دی چوکھٹ نہیں چمی۔ امام فرمائے، سوچ متاں کوئی شے رہ ڳئی ہووی۔ مولا، جو کجھ میݙے کول ہئی میں ݙے چھوڑے۔ مولا فرمیندے، عقل دا علاج کر، میں امام ہاں۔ جیڑھا اتھاں ٻیٹھے او ٻلیندا ٻیٹھے۔ سوچ متاں کوئی شے۔ اے کمبدا ہویا ہتھ جیب وچ پاتا، اتھوں کڈھا دینار، رکھیا امام دے ہتھ تے۔ امام نے بسم اللہ پڑھ کے او دینار وصول کیتے تے عبداللہ دو ݙے کے پیا آہدے، ہتھ تلے نہ نے، ہتھ بلند کر، میں امام ضعیفہ دے حق اچ ڈھیر ساری دعا کرینداں۔ اللہ اکبر، اللہ اکبر۔ تہاݙی حیاتی ہو، تہاݙا سایہ قائم ہووے، جیڑھے چٹیاں ݙاڑھیاں والے ٻیٹھے ہو، دعا دے ہتھ بلند۔ دعا دے ہتھ بلند۔ اپݨے ہتھاں دو نہیں کھڑا ݙیہدا، امام دے ہتھاں دو کھڑا ݙیہدا۔ چپ کر ڳئے۔ دعا مکی، ہتھ تلے، قدماں تے ہتھ رکھ کے آہدے، کافی عرصہ ہو ڳئے تہاݙے در تے آنداں، کافی عرصہ، بڑے بڑے تحفے گھن آیاں۔ پچھی میں کݙاہیں کوئی ڳل نہیں، لیکن اڄ پچھاں، ناراض تاں نہ تھیسو؟ مولا فرمایا، پچھ کے پچھݨا چاہندے؟ آہدے، مولا سونا ݙتے اتنی دعا نہیں، چاندی ݙتی اتنی دعا نہیں، عبا ݙتی اتنی دعا نہیں، نعلین ݙتی اتنی دعا نہیں، کئی ہزار دی نقدی ݙتی ہے اتنی دعا نہیں۔ مولا ضعیفہ دا ہکو دینار، اوندے حق اچ اتنی دعا۔ مولا فرمیندن، سݨ اور سمجھ، جتنا خلوص میں امام نے، جتنی محبت میں امام نے، جتنا پیار میں امام نے، جتنی عقیدت میں امام نے، جتنی نیت میں امام نے، ایں ضعیفہ دے ہک دینار ݙٹھی ہے، نہ سونے چ ہے، نہ چاندی چ ہے، نہ عبا چ ہے، نہ نعلین چ ہے۔ نعرۂ حیدری۔ پڑھاں چا تھوڑا جیہاں ٻیا؟ تھکے ٻیٹھے وے تاں میکوں ݙسو چا۔ یا سبحان۔ تہاݙا سوری میکوں لڳدے گنڈھی چا ڳئے۔ امام فرمائے، کتنا عرصہ قیام کرسیں؟ ہفتہ۔ تے ہفتے دے بعد مولا گھر ول ویساں۔ امام فرمائے، جݙاں گھر ول ونڄیں، میں امام ہو کے تیکوں حکم پیا ݙینداں، جئیں سونا ݙتے، تیرے بوہے تے آون۔ بندے سݨݨ والے جو نہیں بݨدے، تیکوں پتہ ہی نہیں میں کیا کھڑوتا پڑھداں۔ امام فرمائے، سونا گھن آئن، تیرے بوہے تے آون، میری طرفوں سلام، نالے دعا کریں۔ جئیں عبا ݙتی ہے، میری طرفوں سلام، نالے دعا کریں۔ جئیں نعلین ݙتی ہے، میری طرفوں سلام، نالے دعا کریں۔ وصول کر سطر، تے اس توں سوہݨی سطر میری ذاکری اچ کوئی نہیں۔ امام فرمیندن، جئیں ضعیفہ تیکوں ہک دینار ݙتے، اوندے بوہے تے توں ٹر کے لڳا ونڄیں، پہلے میݙے سلام ݙیویں، میرے سلاماں دے بعد میݙا پیغام ݙیویں۔ اوکوں آکھیں، امام پیا آہدا وی، گھبراویں نہ پئی، تیݙا آخری ٹائم ہوسی، میں امام بصرے آساں۔ اے ہݨ ٻولے ہو جو تھوڑا۔ واپس ولا، لوگ آئے، سلام پیغام، ضعیفہ دے بوہے تے ٹر کے ڳیا، سلام ݙتے، پیغام ݙتا، پھر واپس۔ دن گزردے رہے، پتہ لڳا ضعیفہ دنیا توں ٹر ڳئی۔ میں ݙیکھو کتنی جلدی کر رہے ہیں۔ دنیا توں چلی ڳئی۔ پھر سوچیس، پتہ نہیں آندے نہیں آندا۔ آہدے سفر شروع کیتم۔ عبداللہ دے بڑے بڑے جنازے میں ݙٹھے، لیکن کہیں جنازے چ ایݙا رش کوئی نہیں جیڑھا ضعیفہ دے جنازے چ رش ہئی۔ عبداللہ آہدے میں ٹر پیاں، اے تہاݙی معرفت اے، پڑھدا فضائل کھڑاں، بنداں دے آنسو پئے آندن۔ بابا، ایں توں وݙی مجلس ٻئی کیڑھی ہوندی اے؟ عبداللہ آہدے میں تھوڑی دیر گزری اے نا، تاں انہاں چار دیواری توں او چارپائی میت ٻاہر کڈھی اے۔ عبداللہ آہدے رش ڈھیر سارا ہئی، مجمع کوں چریندا ہویا، چریندا ہویا، جیڑھے ویلے میں ضعیفہ دی چارپائی دے نیڑے ڳیاں، میں کیا ݙٹھا ہے، سڄا پاوا ہے، امام نقی دا موڈھا ہے۔ عبداللہ آہدے میں ݙیکھ کے آکھیا، سوچیندا رہے، آندا یا نہیں آندا، ایندے ہک دینار اچ محبت اتنی آئی، امام ہو کے جنازہ چواوݨ ہی آپ، جنازہ پڑھاوݨ ہی۔ جنہاں منݨ والاں نال ایݙی محبت کیتی ہے، جنہاں منݨ والاں دے جنازے چوائن، انہاں دے اپݨے جنازے چاوݨ والا کوئی۔ زخمی ڈھیر ہے، پتراں دی موت کھا ڳئی ہس۔ مظلوم حسین کوں اکبر دی موت کھا ڳئی۔ اتھائیں میں ہک ویݨ کراں، کیونکہ دن لاہݨ آلا ہے۔ میں بھائی کوں ممبر ݙیواں، میں لمبا ڈھیر پڑھ ڳیا۔ اتنا وݙا زخمی ہے حسین، ابھے دی ہوا لمے، لمے دی ہوا ابھے۔ کوئی نگینے جتنی جگہ نہیں جیڑھی حسین دے بدن تے خالی رہ ڳئی ہووے۔ ہر پاسوں سیدزادہ، تیری جد دی قسم ہے، حسین کوں زخم ہن۔ حسین ایہا ہکا ڳل کریندا ہئی، میکوں نہ مارو، میں بھیݨیں کوں ملݨ پیا وینداں۔ الحمدللہ، الحمدللہ، الحمدللہ۔ ایݙا پتہ نہیں حسین کیݙا وݙا مظلوم ہے۔ میکوں تیݙی لڑھدی ہوئی ہنج دی قسم، میں شبیر دا چھوٹا ذاکر ہاں، میں جیڑھے ویلے دا آیاں، میں تیݙی اکھ خشک نہیں ݙٹھی۔ مولا صحت ݙیوی، توں شبیر دا مخلص عزادار ہیں، اللہ تیݙیاں دھیاں دے چنڳے نصیب کرے۔ میکوں تیݙی لڑھدی ہوئی ہنج دی قسم ہے، ایݙا وݙا مظلوم ہے حسین، جیکوں 9 لکھ آہدا ہا مارو، ہک بھیݨ آہدی نہ مارو۔ صدقے، صدقے، صدقے۔ ایݙا وݙا مظلوم ہے حسین، جیکوں 9 لکھ آہدا ہا مارو، ہک بھیݨ آہدی ہئی نہ مارو۔ لہہ ٻیٹھے مظلوم، کیونکہ مضمون دا ہݨ وقت نہیں رہیا۔ اچھا، حوصلے نال سئیں۔ اچھا، میں ولا چا پڑھدا سئیں، توں ہتھ کیوں ٻنھنے؟ تیݙا حکم چل سڳدا ہے۔ 9 لکھ آہدا ہا مارو، ہک بھیݨ آہدی ہئی نہ مارو۔ کیونکہ عزادار دا ہوندے صرف تیار تھیوݨا اوکھا، بھئی انہاں دی اکھ تیار ہووے۔ تہاݙی اکھ تیار ہو ڳئی ہے تو میں کیوں لمبی مجلس پڑھاں؟ دھی پیو کوں ملݨ ٹر پئی۔ پیو غریب ساݙا نا، تاں دھی ملݨ ٹر پئی۔ جݙاں پیو کولوں آئی ہے تاں تیراں دیاں کانیاں لمبیاں ہن۔ کوئی ہے جیڑھا دھی رکھدا ہووے، میں آپ ݙو دھیاں دا پیو ہاں۔ دھی آلے کوں جیڑھا ٻیٹھا ہوندے نا، اوندی بے وس ہائے نکل ویسی۔ تیراں دیاں کانیاں لمبیاں، حسین دی دھی دے ہتھ چھوٹے ہن۔ ہک ہائے کرو جوانی ہووے۔ کوشش کیتی ہے بابے کوں ملاں۔ جیڑھا بندہ آہدے میں مجلس اچ آیاں، حالے تک میݙی ہائے نہیں تھئی، میݙا اکھ دا وضو نہیں ہویا۔ دھی کوشش کیتی ہے، مل نہیں سڳی۔ غریب ٹھڈا ساہ بھر کے آہدے، ملݨ آئی ہاویں؟ ہاں بابا۔ کیوں نہیں ملدی؟ بابا تیر نہیں ملݨ ݙیندے۔ ٹھڈا ساہ بھر کے آہدے، ہک لحظہ رک، میں تیکوں سینہ خالی کر ݙیاں۔ کیا بات، کیا بات۔ مجلس دی توں وݙی روحانیت ٻئی کیڑھی ہووے، پردہ داراں دے ویݨ بلند ہن۔ کیونکہ جیڑھی کل رات دی تیری مہمان ہئی، اوندے ونڄݨ دا ویلا تھی ڳیا ہے۔ تے او ٻیٹھی تیݙی ہنج دے انتظار اچ ہے۔ ایہا ہنج ہے جیڑھی شبیر دے زخماں دا علاج بݨدی ہے۔ میں مظلوم حسین دا چھوٹا جیݙا مداح ہاں، تیݙی منت پیا کرینداں۔ اتنا اکھ تے جبر کر، ایہے آنسو ونڄن، حسین دے زخماں دا علاج بݨے۔ جوانی دی قسم ہے، خدا گواہ ہے، دھی دے ݙیہدیاں پیو پہلا تیر چھکے، دھی ݙٹھے، ݙوجھا تیر چھکے، دھی ݙٹھے، تریجھا تیر چھکے، دھی خون تے گوشت ݙٹھے، مٹی تے جھݨ کے آہدی، بابا نہ تھی اوکھا، میں ولی ویندی ہاں۔ ہائے، ہائے، بڑے حوصلے نال، بڑے حوصلے نال سئیں۔ مجلس کربلا بݨ ڳئی ہے۔ اے تہاݙا اپݨا خلوص ہے، میݙی ذاکری دا کوئی کمال نہیں۔ تھوڑا جتنا مائیک دا آواز کھولو بابا، مولا زندگی کری میں ویݨ کراں۔ بابا چن شاہ جی، بی بی آکھے، بابا، پیو زخمی ہووے نا، دھیاں کول برداشت نہیں تھیندا۔ بابا توں اوکھا نہ تھی، میں ولی ویندی ہاں۔ سید آہدے، نہیں معصومہ، آ۔ پیو جھولی بݨائی اے، اے جھولی بݨائی اے، ٻلہائس دھی کوں۔ کتھوں پیار ٻیٹھا کردا ہے؟ اتھوں پیار ٻیٹھا کردا ہے۔ کہیں ویلے دھی دا سڄا رخسارا، کہیں ویلے کھٻا، کہیں ویلے گسنیاں، کہیں ویلے ہتھ۔ اڄاں دھی دا سر پیا چمدا ہئی تے اچانک حسین جو ݙٹھے نا، ایݙوں او قاتل پیا آندا ہئی۔ جیں علی دیاں دھیاں دے وال پردیس اچ کھلائے۔ پیو چپ ہئی تے دھی دی دید پئی۔ رنی اے، جیڑھے بندے دی حالے تک ہائے نہیں تھئی، ݙٹھا آندا پیو دے قاتل کوں، ٻیٹھی ڳل بابے کوں لائے، آہدی تیکوں کیوں کوہندا ہے؟ کو کیا ملسی، ٻیٹھی پچھدی اے نیر۔ ماتم سوہݨا لڳدے بھائی۔ اے ویلا تیݙے امتحان دا نہیں جو میں تینوں امتحان ݙیواں۔ شام دا ویلا ہو ڳئے، علی دیاں دھیاں تیݙیاں مہمان ہن۔ سیدزادہ اگر دعا ہووے، اجازت ہووے، ݙوہڑا ݙکھا ویݨ پڑھݨا چاہنداں۔ تیݙی چٹی ݙاڑھی دی قسم ہے، اڄ ݙینہہ تک روندے کیوں ہیں؟ جݙاں شمر آیا، ہتھ آپے چھٹ ڳئے، ݙتی جھڑکاں نال اٹھائے۔ ظالم آہدے میں قتل کرینداں، خیمے ول ونڄ، ونڄ پیو دا کفن۔ حوصلہ، بڑے حوصلے نال، شرما کے نہ رو۔ میرا کم ہے ڈیوٹی ݙیوݨا۔ میں کوئی دیر تاں نہیں کیتی، میرا مقصد تھکاوݨ نہیں، میرا مقصد دعا ہے جیڑھی ہو ڳئی۔ منگی کر دعا، دھی پیو کوں مردا ݙیکھے، شالا مریندا نہ ݙیکھے۔ سیدزادہ جݙاں پیو مریندا پیا ہووے، چھوٹے ٻچے سڄݨاں دے ناں ہکلاں مریندن، بابا مریندا پیا۔ حسین دی دھی نجف دو منہ کیتا ہے، ݙوہیں ہتھ سر تے رکھے، اچا ویݨ کر کے آہدی ہے، ݙاݙا علی، نبیاں دی مدد کریندا ہاویں، اڄ پوتری سݙیندی ہے۔ جݙاں کوئی آواز نہیں آیا، وت کتھاں آئی ہے؟ جتھاں چاچا عباس بغیر بازواں دے، چاچے دی لاش تے جھݨ کے آہدی ہے، پیا ساہیاں کڈھ، کڈھ قتل کریندے میݙے پیو کوں شمر۔ ویݨ بلند ہووݨے چاہیدن۔ آخری پرزہ ہے، آخری مکاݨ ہے۔ بھراواں دے میت تے زیادہ کون روندیاں؟ ٻولو، کون روندیاں بھراواں دے میت ہووݨ تے؟ وت تیکوں اے اڄاں تک یقین نہیں ہویا جو بھیݨ نہ آئی ٻیٹھی ہوسی؟ توں حالے نہیں پیا روندا، جیڑھا بندہ حالے تک نہیں رو سڳا۔ میکوں ممبر دی عظمت دی قسم ہے، پہلی ضرب چلی ہے، آدم نبی ٹٻا چھوڑے، ݙوجھی ضرب چلی ہے، نوح نبی ٹٻا چھوڑے۔ میں آخری ویݨ پڑھدا پیاں، خدا گواہ ہے، تریجھی ضرب چلی ہے، ابراہیم نبی ٹٻا چھوڑے۔ بابا جی، نبی ٹردے ڳئے، دھی نیڑے رلدی آئی ہے، نبی ٹردے ڳئے، دھی نیڑے رلدی آئی ہے۔ تیݙی جوانی دی قسم ہے، جݙاں چھیویں ضرب چلی ہے، دھی پیو دے قاتل دے اڳوں ہتھ چا ٻدھے، قاتل دو ݙیکھ کے آہدی ہے، خدا دا خوف کر ظالم، تیݙی ملت کرے۔ ماتم کرو سارے۔ رو رو کے آہدی ہے، چا ݙے ہک جام پاݨی دا، میں بابے کوں۔ اللہ مان، اللہ مان۔ ہݨ توڑ تک مکاݨ ہو ڳئی ہے۔ آخری ویݨ پڑھدا، ممبر بھائی دے حوالے۔ اتنی لمبی مجلس میں نہ پڑھݨا چاہندا۔ تیݙی جوانی دی قسم ہے، قاتل آہدے میں نویں ضرب مارݨ دا ارادہ کیتا، آہدے ارادہ کیتا ہے۔ حسین دی دھی نے پیو دے سر تے سر رکھا ہے، خنجر اچ ہتھ پاتا ہے، اچا ویݨ کر کے آہدی ہے، میں پیو دے بعد اس دنیا تے زندہ رہ کے کیا کرݨے، چلا خنجر میں پیو دے ڳل تے ڳل اپݨا، او میݙا غریب بابا۔ آؤ۔